ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 12-ئاينىڭ 20-كۈنى. كۈن توختىغان كۈن، ۋەتەنداش. ئەتىدىن باشلاپ ئەمدى ھېسابتا باھار ئايلىرىغا كىرىپ ماڭىمىز، ۋەتەندىشىم. شۇنداق، 6-ئاي، ھەر يىلى 6-ئاينىڭ 20-كۈنى بىر كۈن توختايدۇ. 12-ئاينىڭ 20-كۈنى بىر كۈن توختايدۇ. ئەمدى ئەتىدىن باشلاپ كۈن ئۇزىراشقا باشلايدۇ، ۋەتەنداش. مۇبارەك بولسۇن مۇشۇ كۈنلەر، مۇشۇ ئايلارغا. پۈتكۈل ئىنسانلارنى ھەر بالادىن، ھەر قازادىن ئۆزى خۇدا ساقلىسۇن، ۋەتەنداشلار. بولۇپمۇ مۇشۇ كۈندە ئۇيغۇرلارنى خۇدا ھەر بالا، ھەر قازادىن ساقلىسۇن، ۋەتەنداشلىرىم. سەۋەبى ھازىر خىتاي ھەم دۇنياغا تەھدىت، خىتاي ھەممىدىن ئاۋۋال ئۇيغۇرغا تەھدىت، تىبەتكە تەھدىت، خوڭكوڭغا تەھدىت، ھەتتا جۇڭگولۇقنىڭ ئۆزىگىمۇ تەھدىت، ۋەتەندىشىم. يېقىندىن بېرى ھازىر جۇڭگودا بۈگۈن تەيۋەنلىك پروفېسسور مېڭ جۈجىڭنىڭ سۆزىگە ياكى تور بەتتىكى ۋىدېئو فىلىمىگە ئاساسلانغاندا، ھازىر ئادەملەرنى روھىي كېسەل دەپ، مىڭلىغان، ئون مىڭلىغان ئادەملەرنى روھىي كېسەل دەپ بىر تەرەپ قىلىۋاتقان گەپ، ۋەتەنداش. بەلكى روھىي كېسەللەر دوختۇرخانىسىغا ئاپىرىۋاتقان بولۇشى مۇمكىن، تېخى تولۇق ئاڭلىيالمىدىم. ھازىر ئىش ئانا نۆۋىتى ئانا شۇنداق كېلىۋاتقان گەپ، ۋەتەنداش. ئۇيغۇرنىڭ تەقدىرى، ئۇيغۇرنىڭ مال بىساتى، دۇنياسى، مەسىلەن، ئۇنىڭ ۋەتىنى، ئۇنىڭ يەر ئۈستى، يەر ئاستى بايلىقلىرى بۇلاڭ-تالاڭنىڭ نىشانى، ۋەتەنداش. ئۇيغۇرلار بولسا بۇ قەتلىئام قىلىشنىڭ نىشانى، ۋەتەنداش. خىلمۇ خىل شەكىللەر ئارقىلىق ئۇيغۇرلارنى قەتلىئام قىلىش، ئۇنىڭ مال دۇنياسىنى بۇلاڭ-تالاڭ قىلىش، ۋەتىنىنىڭ، تۇپراقنىڭ بايلىقلىرىنى، ئۇيغۇرلارنى قەتلىئام قىلىش ھازىر خىتاينىڭ بەلگىلەنگەن سىياسىتى بولۇپ قالدى، ۋەتەنداشىم. خىتاينىڭ بەلگىلەنگەن سىياسىتى بولۇپ قالدى. بەلگىلىنىپ بولدى ھېسابتا. ھازىر خىتاي شۇنى ئىجرا قىلىۋاتىدۇ. ئەگەركى بۈگۈنكى ۋەزىيىتىمىزدە بىرىنچى بولۇپ سىلەرگە سۆزلەيدىغىنىمىز، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى سۈرىيەدە مۇشۇ كۈنگىچە ئەسكەر تۇرغۇزۇپ كەلگەن ئىكەن. بۇ ئەسكەرنىڭ، ئەسكىرىي قىسىمنىڭ سانى ئادەتتە 900 نەپەر دەپ ئېيتىلىدىكەن. يېقىندىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرى سۈرىيەدىكى ئەسكىرىي قىسىملارنى كۆپەيتىپتۇ. ھازىر 2000غا يېقىن ئەسكىرىي قىسىم سۈرىيەدە تۇرغۇزۇلىدىكەن. شۇنىڭغا مۇناسىۋەت بەش بۇرجەكلىك بىنانىڭ بۇ توغرىدىكى بىر پارچە خەۋىرى باركەن، ۋەتەنداشلارغا شۇنى تاپشۇراي. چۈنكى ھازىر سۈرىيە، پۈتۈن دۇنيا قىزىقىۋاتقان سۈرىيە. شۇنداقلا سۈرىيە مەركىزىي زىددىيەتلەرنىڭ مەركىزىي يادروسىغا ئايلانغان سۈرىيە. شۇنداقلا بۈگۈنكى سۈرىيە ھەم تۈركىيەنىڭ ھەم ئىسرائىلىيەنىڭ ھەم سۈرىيەنىڭ ئوتتۇرىسىدا تالاش-تارتىش بولۇۋاتىدۇ دېمىسىمۇ، ئىشقىلىپ، شۇنداق بىر تەسىر ئاستىدىكى سۈرىيە بولۇپ قالدى. ئۇنىڭ ئۈستىگە سۈرىيەدە 12-ئاينىڭ 8-كۈنى بەشەر ئاساد ھاكىمىيىتى ئاغدۇرۇلغاندىن كېيىن، 12-ئاينىڭ 8-كۈنى، كەچۈرۈڭلار، 12-ئاينىڭ 8-كۈنى بەشەر ئاساد ھاكىمىيىتى ئاغدۇرۇلغاندىن كېيىن، 12-ئاينىڭ 15-كۈنىدىن باشلاپ، سۈرىيەدە قۇرۇلغان ئۇيغۇر قوراللىقلىرى تەشكىلاتى، مەسىلەن، ئۇيغۇر سۈرىيەدە قولىغا قورال ئالدى دېگەن خەۋەرلەر، مەسىلەن، مەن باشقىنى قويۇپ تۇرۇپ، ئەمدى مەركەزلىك ھالدا دە تېلېگراف، ئەنگلىيە، يۇنايتېد كىڭدوم، مۇشۇ دۆلەتنىڭ داڭلىق گېزىتىدە ئېلان قىلىنغان خەۋەر بويىچە ھازىرغىچە كۆرۈۋاتىمەن ھەم ھەر كۈنى دىققەت قىلىۋاتىمەن، ۋەتەندىشىم. مەسىلەن، شۇ دە تېلېگرافتا كۆرسىتىلگەن ئۇيغۇرلارنىڭ قولىغا قورال ئالغانلىرى، مەسىلەن، ئوتتۇرا شەرقتە، بولۇپمۇ سۈرىيەنىڭ ھازىر رۇسىيە، ئىران، خىتاي، ئەمدى قوشۇمچە شۇ يەرنىڭ ئىگىلىرى ياكى شۇ يەرنىڭ ياغدارلىرى دېسىڭىز، بۇ ھېسابتا ھازىر ئىسرائىلىيە، ۋە ئۇنىڭغا يانداش كېلىۋاتقان تۈركىيە، ھازىر بۇ سۈرىيە مۇشۇنداق بىر جاي، دۇنيادا شۇنداق جايغا ئايلاندى. شۇ قاتاردا ئۇيغۇرلارنىڭ قولىغا قورال ئېلىپ، 13 يىل دېگۈدەك سۈرىيەدىكى ئۆكتىچى گۇرۇھلار بىلەن، ئۆكتىچى قوراللىقلار بىلەن بىرلىكتە كۈرەش قىلىپ، 12-ئاينىڭ 8-كۈنى بەشار ئاساد ھاكىمىيىتىنى ئاغدۇرغانلىقىدىن ئىبارەت مۇشۇ ئىشتىن ئېيتقاندا، ئۇيغۇرلار ھەم، قوراللىق ئۇيغۇرلار ھەم سۈرىيەدە پائالىيەت قىلدى، قىلىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا يېقىندىكى خەۋەرلەرنى كۆردۈڭلار، بىز قىزىقتۇق ھەم تەھلىل قىلىپ ئۆتتۇق. بۇنىڭ ئۆزى بىر ئىش. ئاخىرى باشتا نېمە دېدۇق؟ بۈگۈن ئەمدى ئۇيغۇر ماددىي دۇنياسىنى بۇلاڭ-تالاڭ قىلىشنىڭ ئوبيېكتىغا ئۇيغۇرىستان ھەم شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنى خىتاي ھاكىمىيىتى ياكى خىتاي كۆچمەنلىرىنى سىياسىي ھاكىمىيىتى ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى قەتلىئام قىلىشنىڭ ئوبيېكتىغا ئايلانغان مۇشۇ كۈندە سۈرىيەدە ئۇيغۇرلار قولىغا قورال ئاپتۇ، ئۇيغۇر قوراللىقلىرى سۈرىيەدە پەيدا بولۇپتۇ دېسە، بۇ بىر مۆجىزە، ۋەتەنداش. بۇ بىر مۆجىزە. ئەمدى بۇ ساھەدە قارىسىڭىز، مۇنداق بىر سىياسەت ئېقىم ساھەسىدىكى ئىش. يەنە بىر قارىسىڭىز، ئۇيغۇرنىڭ قولىغا قورال ئېلىشى ئۇنىڭ ئۈستىدىكى مۇستەملىكە ھۆكۈمرانلىقىنى يولغا قويۇۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھاكىمىيىتىگە ۋە ئۇنىڭ قوراللىق كۈچلىرىگە مۇناسىۋەتلىك ھالدا. ئەمدى بۇ نەرسىلەرنى يۇقىرىدا ئېيتىپ ئۆتتۇق، كۆرۈپ ئۆتتۇق. ئۇيغۇرلارنى ئىككى خىل ئوبيېكت، مال-دەپئى دۇنياسىنى بۇلاڭ-تالاڭ قىلىش ئوبيېكتى ۋە ئۇيغۇرلارنى قەتلىئام قىلىش ئوبيېكتى. ئەمدى بۇلارنى بىر تەرەپ قىلىشتا نوقۇل ھالدا كىشىلىك ھوقۇققا تايانغىلىلا بولمايدۇ. چۈنكى جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا بۇ مەسىلە قانداقتۇر؟ كىشىلىك ھوقۇق بىلەن ھەل قىلىدىغان مەسىلە ئەمەس. ئەگەر غەرب دۇنياسىدا بولسا بۇ ئىشلار، ياۋروپادا بولسا بۇ ئىشلار، بۇنىڭ يولى باشقا، ۋەتەنداش. چۈنكى بۇلار تىل ئۇقىدۇ. مەدەنىيەت ساپاسى ئۈستۈن. ئادەمگەرچىلىك، ئىنسانپەرۋەرلىكى دىن بىلەن، خىرىستىيان دىنى بىلەن بۇلارنىڭ ۋۇجۇدىغا كىرىپ كەلگەن دۆلەتلەر بۇ، ياۋروپا دۆلەتلىرى ۋە باشقا دۆلەتلەر. ئەگەر مۇشۇ دۆلەتلەر مۇستەملىكە قىلسا بىر رايوننى، مۇشۇنداق ئىشنى قىلامدۇ، قىلمامدۇ؟ ئەگەر شۇنداق ئىش قىلغان، ما ئىشنى توغرا قىلمىدىڭ، خاتا قىلدىڭ دەيدىغان بىر گەپ بىر يەردىن چىقىدىغان بولسا، بۇ ياۋروپا دۆلەتلىرى بۇ ئىشنى دەرھال تۈزىتىدۇ ۋە ياكى، ئالە، ئەمسە دۆلىتىڭنى ئال، مۇستەقىللىقىڭنى ئال، مىللىتىڭنى ئال دەيدۇ، ۋەتەنداش. چۈنكى بۇ يەردە خىتاي ۋە خىتاي كومپارتىيەسى ئۇيغۇر تىلىدىكى رودوپاي. رودوپاي دېگەن سۆزنىڭ مەنىسى چاپلىشىۋالسا يا يۇيۇپ چىقىرىۋەتكىلى بولمايدىغان، يا قىرىپ چىقىرىۋەتكىلى بولمايدىغان بىر پاسكىنا نەرسە دېگەن گەپتە رودوپاي دېگەن. جۇڭگو كومپارتىيەسى ئەنە شۇنداق رودوپاي پارتىيە بولۇپ چىقتى دەڭلار ئەمدى. ھەم بۇنىڭغا قانداق يول تۇتۇشنى، مەسىلەن، رەئىس شى جىنپىڭ، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى، شى جىنپىڭ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى، ئىككى تەرەپلىك رەئىس ئادەم. ئەمدى ھازىر مۇشۇ كۈندە ئىچكى جەھەتتە دۇچ كېلىۋاتقان زىددىيەتلىك مەسىلىلەر ئالدىدا، ئالايلى، سۈرىيەدە ئۇيغۇرلارنىڭ قولىغا قورال ئېلىشى، بۇمۇ بىر شىددەتلىك زەربە بىلەن جۇڭنەنخەيگە ۋە ئۇنىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى كونترول قىلىپ كېتىۋاتقان مۇستەملىكىچى ئارمىيەسىگە ھەم ئۇنىڭ شۇ بۇلاڭچىلىق، شۇ تالاڭچىلىق ۋە ئۇيغۇرلارنى قەتلىئام قىلىشتا ساقچىلارغا، ھەربىي كۈچكە ياردەملەشكەن بىڭتۈەن ياكى شەرقىي ھىندىستان شىركىتىگە ئوخشايدىغان بىڭتۈەن مەركەزنىڭ باشقۇرۇشى ئاستىدىكى مۇشۇنداق بىر قوراللىق كۈچكە. مەسىلەن، سەن ئەگەر بىر يەرنى مۇستەملىكە قىلدىڭ، خىتاي ئۈچۈن ئېيتقاندا، ساقچى بولىدۇ، ماقۇل دەيلى، دۆلەت باشقۇرىدۇ، چۈنكى سەن مۇستەملىكە قىلدىڭ بۇ ئەلنى. ئىككىنچىسى، مەلۇم نىسبەتتە ئەسكەر تۇرغۇزۇش ھەم بۇنىڭغا ماقۇل دەيمىز، ماقۇل دەيدۇ دۇنيا. مەلۇم نىسبەتتە ئەسكەر تۇرغۇزۇش ھەم بۇ شۇنداق ئىش. لېكىن بۇنىڭ سىرتىدا يەنە خىتاي قوراللىقلىرى، يەنە پومېشچىك خىتاي قوراللىقلىرى، تارىختا شۇنداق دېيىلەتتى. ھازىر ئەنئەنىنىڭ ئۆزگەرگەن شەكلى بىڭتۈەن. بىڭتۈەن قوراللىقلار، قوراللاندۇرۇش ۋە بىڭتۈەننىڭ قوراللىق كۈچلىرى ئارقىلىق ھەم ئىقتىسادنى كونترول قىلىش، ھەم ئۇيغۇر جەمئىيىتىنى كونترول قىلىشقا ئۇرۇنۇش ۋە شۇنىڭغا ئورۇنلاشتۇرۇش، بۇ قەبىھلىك ئۈستىگە قەبىھلىك ۋە ۋەھشىيلىك ئۈستىگە ۋەھشىيلىك، ۋەتەنداش. ئا تەرەپتە ئارمىيە تۇرۇپتۇ، ساقچىلىرىڭ تۇرۇپتۇ. يەنى بىڭتۈەننى ئۇيغۇرغا قارشى قويۇش دېگەن سۆز، بۇ بۈگۈنكى جېنوسايد قىرغىنچىلىقنىڭ ئەڭ تىپىك قىرغىن قىلىش ۋاسىتىسى بولۇپ ھېسابلىنىدۇ، ۋەتەندىشىم. بۈگۈن ما خەۋەرنى سىلەرگە بىر يەتكۈزەيلى. بەش بۇرجەكلىك بىنا، بەشەر ئاساد ھۆكۈمىتى گۇمران بولۇشتىن بۇرۇن سۈرىيەدە تۇرۇشلۇق ئامېرىكا ئارمىيەسى بىر ھەسسە كۆپەيتىلدى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا بەش بۇرجەكلىك بىنا پەيشەنبە كۈنى، 12-ئاينىڭ 19-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا سۈرىيەدە تۇرۇۋاتقان ھەربىي قىسىملارنىڭ سانىنى بىر ھەسسە كۆپەيتتى. ھازىر 2000 نەپەر ئەسكىرىي قىسىمغا يەتكۈزۈلدى. بۇ ئەسكىرىي قىسىملار سۈرىيەدە بىر نەچچە ئاي، ھەتتا بىر يىلدىن ئارتۇق تۇرۇشى مۇمكىن. ئەسكىرىي قىسىملار ۋاقتىنچە كۆپەيتىلگەندە، ئىسلام دۆلىتى بۇ رادىكال تەشكىلاتقا زەربە بېرىشنى قوللاش ۋەزىپىسىنى ئاتقۇرىدۇ. شۇڭا مۇشۇ يەردە مۇشۇ گەپ ئېغىزدا چىققاندا، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى سۈرىيەدە ئەسكەر تۇرغۇزىدۇ، ئاساسلىقى ئىسلام دۆلىتىگە زەربە بېرىش ۋە ئۇنىڭغا قارشى تۇرۇش ۋەزىپىسىنى ئاتقۇرىدۇ دېگەندە، بىز سۈرىيەدە قولىغا قورال ئالغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا شۇنى دەيمىزكى، ئامېرىكىنىڭ سىياسىتى بويىچە، ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرق سىياسىتى بويىچە ئىش قىلىشىڭلارنى، ئىلاجى بولمىغاندىمۇ، ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرق سىياسىتىنىڭ ئېسىڭلاردا، كۆڭلۈڭلاردا ۋە قەلبىڭلاردا بولۇشى كېرەكلىكىنى بىز ۋەتەنداش ئۇيغۇرلارغا، سۈرىيەدىكى ئۇيغۇرلارغا تەۋسىيە قىلىمىز، ۋەتەندىشىم. تەۋسىيە قىلىمىز. ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرق سىياسىتى نېمە؟ دېمەك، مۇشۇ ۋەزىپىنى ئاتقۇرىدۇ. كۆپ يىللاردىن بېرى ئامېرىكا سۈرىيەدە 900 نەپەر ئەسكەر تۇرغۇزۇپ كېلىۋاتقانلىقىنى ئىزچىل بىلدۈرۈپ كەلدى. بۇ ئەسكىرىي قىسىملار شۇ يەرلىك ئەسكىرىي قىسىملار بىلەن ھەمكارلىشىپ، ئىسلام دۆلىتىنىڭ قايتا يېنىپ كېلىشىنىڭ ئالدىنى ئالدى. دېمەك، شۇ سۈرىيەدىكى قىسىملار، مەسىلەن، ئۆتكەن دېدۇققۇ، كۇردىستان قىسىملىرى بىلەن بىرلىشىپ تۇرۇپ، مەسىلەن، ئىسلام دۆلىتى ئەسكىرىي قىسىملىرىنىڭ قايتا بۇ رايونغا يېنىپ كېلىشىنىڭ ئالدىنى ئالدى، دەيدۇ. ئىسلام دۆلىتى 2014-يىللىرى ئىراق ۋە سۈرىيەنىڭ كۆپ قىسىم تېررىتورىيەلىرىنى ئىگىلىگەن. دېمەك، ئىراقتا پائالىيەت قىلغان ئىسلام دۆلىتى، سۈرىيەدە پائالىيەت قىلغان ئىسلام دۆلىتى شۇ ۋاقتىدا بۇ كەسكىن مەسىلە ئىدى. ھازىرقى كۈندە يەنە تور بەتلىرىدە ئىسلام دۆلىتى قايتا تىرىلەمدۇ، يەنە قايتا كېلەمدۇ دېگەن گەپلەر ئوتتۇرىغا چىقىپ قالدى، ۋەتەنداش. بەلكى مۇشۇنداق ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا شەرق، يەنى سۈرىيەدىكى ئەسكىرىي قىسىملارنىڭ سانىنى كۆپەيتتى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. سۈرىيەنىڭ سابىق پىرېزىدېنتى بەشار ئەسەد 12-ئاينىڭ 8-كۈنى ئاغدۇرۇلغاندىن كېيىنمۇ بەش بۇرجەكلىك بىنا بىر نەچچە قېتىم سۈرىيەگە ھەربىي قوشۇن ئورۇنلاشتۇرۇش توغرىسىدا بىر قانچە قېتىم سوئالغا دۇچ كەلگەندە، ئەسكەر كۆپەيتىش سانىنى ئاشكارىلىماي، 900 نەپەر ئەسكەر، ئەسكىرىي قىسىم ئامېرىكىنىڭ سۈرىيەدە تۇرۇۋاتىدۇ، دەپ بىلدۈرۈپ كەلدى. سۈرىيەدە تۇرۇۋاتىدۇ، دەپ بىلدۈرۈپ كەلدى. بۇ ئىش قارىغاندا قالتىس نازۇك ئىشتەك تۇرىدۇ، ۋەتەنداش. چۈنكى بۇ يەردە ھازىر مۇشۇ خەۋەرنى ئاخىرىدا كۆرىسىلەر. بۇ يەرگە ھازىر ئىسرائىلىيە ھېلىقى گېلەن گاۋدى خىتايچە ئىكەن، بۇ ئىنگلىزچە دەپ تۇرۇپ كەچۈرۈڭلار ئۆتكەندە. بۇ يەنە گېلەن ئېگىزلىكى دەيدىكەن، ئىنگلىزچىدە گېلەن خايت دەيدىكەن. خىتايچە گېلەن گاۋدى دەيدىكەن، مۇشۇ گېلەن ئېگىزلىكى تۆپىلىكىنى ئىسرائىلىيە ئالدى ھازىر قولىغا. ئەمدى ھازىر تۈركىيە ئارمىيەسىمۇ كىرىپ كەلدى دەيدۇ. ئاخىرىدا كۆرەيلى. 900 نەپەر ئەسكىرىي قىسىم. بەش بۇرجەكلىك بىنا باياناتچىسى پەت رايدېر، گېنېرال پەت رايدېر ھەپتىنىڭ 4-كۈنى ئېتىراپ قىلىپ، ھازىر سۈرىيەدە تۇرغۇزۇلۇۋاتقان ئەسكىرىي قىسىملار سانىنىڭ 2000 نەپەردىن ئاشقانلىقىنى كۆرسەتتى. بەش بۇرجەكلىك بىنادا ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا باياناتچى رايدېر مۇنداق كۆرسەتتى: سۈرىيەگە ئامېرىكا ئارمىيەسى كۆپەيتىپ ئەۋەتىش ئاساد ھاكىمىيىتىنىڭ ئاغدۇرۇلۇشىغا، ئىسلام دۆلىتىگە ۋە مۇشۇ تەشكىلاتقا قارىتىپ ھۇجۇم قىلىشنىڭ قېتىم سانىغا مۇناسىۋەتسىز. بۇ بىر نازۇك پىكىر ئىكەن بۇ، ۋەتەنداش. چۈنكى نېمە دەپتۇ دېسىڭىز، باياناتچى رايدېر بۇ مەخپىيەتلىك دەپتۇ. ئاندىن دىپلوماتىك ئويلىشىش دەپتۇ ۋە سەزگۈرلۈككە مۇناسىۋەتلىك دەپ كۆرسەتتى دەيدۇ. دېمەك، بۇ يەردە سۈرىيەدە سەزگۈرلۈك مەسىلىسى بار. دىپلوماتىيەگە دائىر مەسىلە بار. مەسىلەن، ئىسرائىلىيە ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرقتىكى ئىتتىپاقدىشى دەيمىز-دە. ئۇنداقتا تۈركىيە ئوتتۇرا شەرقتە ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى ناتوغا ئەزا دۆلەت. شۇڭا بۇ يەردە ئەمدى دىپلوماتىيە مەسىلىسى ئەمدى يەنە مۇناسىۋەتلىك ھالدا رۇسىيە تېخى تۈنۈگۈن چىقىپ كەتتى بۇ رايوندىن، بۇ ئۆلكىدىن. ئىران بۇ ئۆلكىدىن مەغلۇپ بولۇپ، ھازىر جىم تۇرۇۋاتامدۇ قانداق؟ مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى ھەم مەخپىيەتلىككە سازاۋەر، ھەم بۇ يەردە دىپلوماتىك سەزگۈرلۈك بار دەۋاتىدۇ، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئامېرىكا ئارمىيەسى سۈرىيەدە تۇرىدۇ دەپ ئىپادە بىلدۈرگەن بولسىمۇ، لېكىن ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ كېلەر يىلى 1-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپە ئۆتەش مۇراسىمى ئۆتكۈزۈپ، ئاق سارايغا كىرگەندىن كېيىن، سۈرىيەدىن ئەسكەر چېكىندۈرۈشى مۇمكىن. پىرېزىدېنت ترامپ ئامېرىكا ئارمىيەسىنىڭ سۈرىيەنىڭ ئىشلىرىغا ئارىلىشىشىنى قوللىمايمىز دەپ كۆرسەتتى. دېمەك، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى 1-ئاينىڭ 20-كۈنى ئاقسارايغا كىرسە، سۈرىيەدىن دەرھال ئەسكەر چېكىندۈرىدۇ دېگەن گەپ. بۇ ئەسكەر چېكىندۈرۈشنىڭ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىشقا مۇناسىۋىتى قانچىلىك، بىزگە ھازىر نامەلۇم. بۇ ئەسكەر چېكىندۈرۈشنىڭ، مەسىلەن، سۈرىيەنى ئىسرائىلىيە قايسى شەكىلدە تەسىر كۆرسىتىدۇ ۋە ياكى تۈركىيە سۈرىيەگە قايسى شەكىلدە تەسىر كۆرسىتىدۇ؟ دىپلوماتىيە مەسىلىسى، سەزگۈرلۈك مەسىلىسى. ياخشىسى، پىرېزىدېنت ترامپ مۇمكىن دەيدۇ، سۈرىيەدىن كېلەر يىلى ئەسكەر چېكىندۈرۈشى مۇمكىن دەيدۇ. ۋەتەنداشلار، بەشار ئاساد ھاكىمىيىتى ئاغدۇرۇلغاندىن كېيىن، ئىسرائىلىيە، تۈركىيە، سۈرىيە دۆلەت چېگراسى ئىچىدە ھەربىي ھەرىكەت باشلىدى. مانا، بۇ يەردە ھەم تۈركىيەنىڭ ھەربىي ھەرىكىتى باركەن، باشتا ئېيتتۇق، ھەم ئىسرائىلىيەنىڭ ھەربىي ھەرىكىتى بار، ھەربىي ھەرىكەت باشلىدى. بۇنىڭ ئىچىدە ئىسرائىلىيە سۈرىيەنىڭ شەرقىدىكى ئاساد ھاكىمىيىتىگە مەنسۇپ بولغان ھەربىي قورال-ياراغلار بازىسى ۋە ھەربىي قورال-ياراغلار ئىسكىلاتىنى بومباردىمان قىلدى. ئاندىن بۇنىڭ ئىچىدە مۇشۇ پۇرسەتتە تۈركىيە بولسا سۈرىيەنىڭ شەرقىي شىمالىدىكى كۇردىستان قوراللىقلىرىغا زەربە بەردى. دېمەك، ھازىر سۈرىيەدىكى ئىككى ھەربىي ھەرىكەت، ئىككى خىل ھەربىي ھەرىكەت پائالىيىتى، تۈركىيە، ئىسرائىلىيە. شۇڭا بۈگۈن بەش بۇرجەك بىنا بايانات ئېلان قىلغاندا سەزگۈر، دىپلوماتىيە ئۈچۈن سەزگۈر، مەخپىيەتلىك سەزگۈر، سەزگۈر گەپلەرگە بىز ئارتۇقچە جاۋاب بەرمەيلى، پەقەت بۈگۈن بىز كۆپەيتتۇق ئەسكىرىي قىسىمنى، 2000غە يەتكۈزدۇق، دېدى ۋەتەنداش. ھوقۇق بوشلۇقى مەۋجۇت بولۇپ تۇرغاندا، سۈرىيەدە ھازىر ھۆكۈمەت قۇرۇلغۇچە، ئەۋۋالقى ھۆكۈمەت ئاغدۇرۇلدى. ھۆكۈمەت قۇرۇلغۇچە بىر بوشلۇق، ھوقۇق بوشلۇقى مەۋجۇت بولۇپ تۇرغاندا، ئىسلام دۆلىتىنىڭ باش كۆتۈرۈشىدىن ئەنسىرىگەندە، ئامېرىكا بۇ تەشكىلاتنىڭ سۈرىيەدىكى نىشانلىرىغا ھۇجۇم قىلىشنى كۆپەيتىدۇ. مۇشۇنداق پەيتتە، ھەقىقەتەن ھوقۇق يوق، دۆلەت ھاكىمىيەت قۇرۇلمىغاندا بۇ يەردە تەھدىت، ئەلۋەتتە، ئىسلام تەشكىلاتى، ئىسلام دۆلەت تەشكىلاتىدىن تەھدىت يېتىپ كېلىدۇ، ۋەتەنداش. كۇردىستان قوراللىقلىرى ئۆتمۈشتە ئىزچىل ئامېرىكا بىلەن ھەمكارلىشىپ، ئىسلام دۆلىتىگە، ئامېرىكا بىلەن ھەمكارلىشىپ، ئىسلام دۆلىتىگە زەربە بەرگەن ئىدى. مانا مۇشۇ نۇقتىدا بەزى ئوتتۇرا شەرقتىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ قولىغا قورال ئېلىپ، بىرىنچى پۇرسەتتە سۈرىيە بەشار ئاساد ھاكىمىيىتىنى ئاغدۇرغانلىقىنى قارشى ئالىمىز، ۋەتەندىشىم. شۇنداقلا مۇشۇنداق لېكسىيەلەرنى سۆزلەۋاتقاندا ۋەتەنداشلىرىمىزغا شۇنى دەيمىزكى، سۈرىيەدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئوتتۇرا شەرق سىياسىتى، بۇ مەسىلىنى مەھكەم ئۇشلاپ ئېلىڭ، ۋەتەندىشىم، مەھكەم ئۇشلاپ ئېلىڭ، ئىنتايىن سەزگۈر بولۇڭ. ئەنە مەسىلىنىڭ ئۆزى مانا مۇشۇ يەردە. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئوتتۇرا شەرق سىياسىتى نېمە؟ بۈگۈن قىسقىراق سۆزلەي، ۋەتەندىشىم، تولا ئۇزۇن سۆزلىسەم، سىلەرنى زېرىكتۈرۈپ قويىمەن. بۈگۈن ما بىرىنچى لېكسىيەم ماۋۇ.